Bonjour tout le monde. Aujourd'hui, je vais partager avec vous une commande d'un gâteau au chocolat et une tarte au citron. Je vais la forme d'un cœur. Donc, je vous montre la recette. Je vais faire les crèmes, les bonnes choses avec vous. La crème au citron. Toujours, c'est la crème au citron. Je vais faire avec vous toujours beaucoup de bonnes choses. Je vais même faire de la crème au citron professionnelle. Je vais décorer de la fraise. Je vais l'habituer avec les couleurs. Je vais la tarte au citron. Je vais mettre le lien dans le sandwich. Je vais aller baser sur le gâteau au chocolat. Elle est très simple, je vais vous fourrer de la mousse, de la sauce au chocolat. C'est un peu ce qui m'a coûté le com. C'est beau, bien les ingrédients. Alors, donc, on va commencer la vidéo. On a deux biscuits au chocolat. Je vais vous mettre le com, bien les ingrédients. On a mettre le lien dans le biscuit au chocolat. C'est toujours le même biscuit au chocolat, mais c'est un lot. Alors, on a deux biscuits, on a quatre pièces. On va mettre le diamètre, on va mettre le com, c'est un peu ce qui m'a coûté le com. On a la هنا لا هوتور تاعو يلحق 10 سنتيمتر ها الوغ نقطع لي بياس تاعي فوالا ومن بعد نحكم بالمقص ونقطع بالبابي كويسون وهنايا عندي لاموس انا وجدت لاموس شوكولا ديروا شوكولا دو بون كاليتي باش لاموس تاعكم تجيكم بنينه وعندي ثاني صوص شوكولا صوص شوكولا اللي نحطها فوق لاموس نديرها في الوسط بركا تقدروا ميم ديروها غاتو دانيفيرسير لواحد عزيز عليكم نحط لو كارطون نحط توجور ندير ان كارطون على حساب لو مول ديالي باش كي نرفد لو كاتو ديالي ونكلاصيه بالكلاصاش والشوكولا يجيني ساهل الوغ نبداو بالبرومي بيسكوي الوغ ندير شويه لا كريم هنا في الوسط باش لو بيسكوي يلصق سيرو ا 30 ما درتوش على فانيا درت لو نسكافيه خلطت لو نسكافيه يجي بنين كي ديروا نسكافيه مع لو بيسكوي او شوكولا يجيكم بنين ها فوالا توجور كي ندير لاموس نحطها في لي كوتي فوالا نديروا لاصوص او شوكولا ندير غير هنا في الوسطى وندير لو سيرو البسكويت شربتو مليح لاموس هنا نقلب البسكوي كي نجي نغلقها كي نحط لا ديرنيير بياس نعبس ابان برك باش لو بسكوي يلصق مع لاموس كي ما يحبش لو بسكوي تاعو يكون بيان مشمخا فوالا نكملها بلاموس نحطو في الكونجيلاتور واحد الساعه هكذا كيشد روحو مليح نديمو ليه
نماسكيه بلا كريم شانتيي، نقدر نماسكيه كامل اي كوم نقدر نماسكيه غير في لي كوتي. هنا قصتها كي دخلتها في الكونجيلاتور، هنا ندير شانيمو بسم الله. دوري بلا قلة، فوالا. شوفوا هنا لو كاطو ما ماسكاش، دوك توريه لكم علاش. شوفوا علاش ما ماسكاش، البسكوي ما يبانش بزاف، الوغ لو كلاصاج هنا يشد ليا. كي يكون لو بسكوي يبان بزاف لازم ديرو اون كريم باش لو كلاصاج يشد فوق لا كريم، لو كلاصاج بيشد فوق البسكوي خاطرش البسكوي يشرب لو كلاصاج. دو مومون انا لا كريم جات كاع في لو تور والبسكوي ما يبانش بزاف، هكذا نكلاصي ديريكتومون لو كاطو تاعي شوكولا.